السلام عليكم. سويت ما يتمام مش تقيم مليح، ان شاء الله تريم كلشي مليح. نعريكم تشارك خيشن بسكوي مدخل باش تسقم مدخل المدرسي ولا مش تسقم قطو إحنا جامعة تري تحنا عليكم نوغوتي يتز تصبح تطاس كي خطيس شتا حامين ولا يسبوز الزبدة اقتصادي. نتمنى ان شاء الله اي فما فيه ما هذاكم يعجب. زام ديك كيدين زام ما مشي كاع هذا خر تعذب هذا خر كي خطيس الزشت تعذب هذا خر غبارة كروستيونت. نتمنى ان شاء الله يتماسو فيه هذاكم تعجب. مرات عجبكم غادي تتم شي جامي جن كومونتير ابوني مع وسط التريفيه باش يكون ديك الجديد. مرحبا بكم تزام لا غوسات. بسم الله. بسم الله في حرامنا تنكومونسا على اثنين متجارين تولا ثلاثة من اثنين متجارين تحلوشين deux œufs parce que j'ai trois petites, j'ai mis deux œufs على حسب deux œufs, 150 grammes de sucre parce que j'ai multiplié la recette. 150 grammes de sucre, mais 150 grammes de sucre, une pincée de sel, une pincée de جمرح وروز باش تفقد الساست. اخلط مليح غادي تسي السكر. اخلطها مليح. هذا سنقر كاس نزجت طبعا كيسان نيموتين نزجت. نشدو بلي خلاص هذه حامي كني كنتيش تمجاج ازين كاس الزيت كاس السكر وانا نشدو بلي خلاص. قلت لي طاس حطيت فنجان تاع حامي باش طاوح نروح الشيب اللي كلها تاع لي كوكيز الشوكولا تعجيبه سن. هاد كي اثنين جايين نمشي سقان فاني ما نغاش نتليكيد نخاش السكر فاني خاص الليمون خاص الشين وكما المذاق على حسب لو غو غاشن باش نديكاجي فيه. عاد حامي نخمم مليح. هذا سقخ مشي سقان ركاس مايزينه تورنت مايزينه قد تفسوس تورنت تغباطوست ركاسيني كمري ويد مشي سقان 60 غرام مايزينه. هذا نخلط. عقدي حاول خدني ديك السميده صراحة راني تصوصاني لي فروي ساك ني شوكولا كونكاسي ني خليك الشوكولا ني خليك فروي ساك باش سقان ليمون الشين ساك صندقان غيتاس السكر يعضب يوزغ السكر. هاك شي غط 15 غرام la levure chimique خشنت 15 grammes de levure chimique حيت تذوب لي la recette. نخلط غادي حرامين مشى سقان هاي ثلاثة طنجين تبقانين الشوكولا المور نيخ الشوكولا en poudre على حسب 50 غرام. باش نتيليزي ختا قمانيت كاكاو ادخلطخ اهوان ماشي زي ما راه تزرع كزاني الشعر ناني تيكينا تزرع كزان شرنان كل فرقاسه كيش نجي تشعر كي خاتك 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 خربيز كاع هو تكيخ وخانو في لا رونتري سكولير مي غاسا كيش تجي تشعر خاتي حامي باش اسمك فنجان على حسب قلتي عشيني خاص صباحني فقط نختمو صافي. ربع عرفت شحال عشتي فرينه حامي الفرينة على حسب الخليط على حسب ال mélange قاعد déjà stockage صافي. قشطتي حامي خرامي خلط خمار الخليط مني هاي 500 غرام فرينه خزخ ما يشتي 500 غرام ما يشتي قل ما حامي نخرقاش نجمع اختي خصها تقيم شوية صابغ توارنت خصها تقيم صابغ. ازين كيلو فرينه تقيمه هي 280 grammes de farine. Il me reste 280 grammes de farine. يلا شتي هي cette quantité, c'est une petite quantité. دروس تاع حرامين وتجيبو هي الطاس. تورنت قشنت هادشي حيت غادي les pépites de chocolat، ال chocolat noir هذا الثاني حيت طاوينوس تعجب هذه حوامين les fruits secs تفخ قامات يفتحو كان تصفق لي شوية شوكولا. من احسن تقصوا بزاف، تقصوا بزاف خصنا هذا حامين باش يتستيماسا، باش يتستيماسا حيت حكيت حكيني وسيد مزيان ودرت العشاء عاونو تمشي باش نميتري ستيماسا من الشوكولا نقصوا الزرمو ها احسن les pépites de chocolat mais ربدا les pépites de chocolat راهم يرزقوا في الطايه تخنتو تخطيت صغير. باش نبدا حرامين الشوكولا ني قيمة شوية الشوكولا زي les pépites موجودة طاس فوالا دي شوية طاس خاص من بعد قيم دروس فوالا خاص من بعد pour décoration. وقماني تأدت السيف خامو مرة تيماسا صافي حرامين الشيخ الميزان قاش نتا حرامين حميص نتا يقرصنت شويت تحقق مو شتي les pépites de chocolat تزوق شوية ماشي ضروري تستقن les pépites de chocolat ني اولي يقيمن ازاس نزوق باش سقان les cookies. حامين صافي قاش تاتي حامين كي غشوت pépites de chocolat كي خفراني حنا 180 هذه تساوي 170 كي 180 تساوي 170 كيش ندير تشارك خميغاتهم حيت تليفوني شارجي شي قطعي توارن تقطعي فيديوهات كورت صافي. نمرقي ان شاء الله تاعتكم. شكرا. هاي قاش نتا حراري نخدموا توسد ما شاء الله سي دوازا تايبا مش لاصقه نيخ كاطو يوزغن نيخ مي توسد الصباح استفن تشيكولا توسد الصباح نتمنيخ ان شاء الله. انا شنو تعجب باش نتيني غاث ورات ناني ولا تتون شي جنجم يجن كومونتير بارطاجي une recette تيريفيا خصنا لي بارطاجي les réseaux sociaux. شكرا تشكحكني تبارك الله فيكم تشتيني غاث ورات ناني ان شاء الله بسلامه.